ایݙو جوان فل سبزی دا ریڑھا لݙوائی ویندے وے۔ پر بھئی مزے دی ڳالھ ہے، تہاکوں میں ڈبل پارٹ ݙکھاواں، بالکل ہکی شکل، سیم ٹو سیم، اے ݙیکھ گھنو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آج کا کیلنڈر 17 رمضان 1445 ہجری، 28 مارچ 2024، چیتر دی 16 تاریخ ہے وے پئی، بروز جمعرات۔ روزوں کی فضیلت۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، انسان کی ہر نیکی 10 گنا سے 700 گنا تک بڑھا دی جاتی ہے۔ اللہ تعالیٰ فرماتا ہے، سوائے روزے کے، اس لیے کہ وہ میرے لیے خاص ہے اور میں ہی اس کا بدلہ دوں گا۔ آدمی اپنی خواہش اور کھانا میرے لیے چھوڑ دیتا ہے۔ روزہ دار کے لیے دو خوشیاں ہیں، ایک افطاری کے وقت اور دوسرا اپنے رب سے ملاقات کے وقت۔ اور روزے دار کے منہ کی بو اللہ تعالیٰ کے نزدیک مشک کی بو سے بہتر ہے۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ تلے تلے لاتھے وے سٹول، ول ایندے اتے لاتھی وے ڈرمی، ول لاتھی وے بالٹی، بالٹی دے اتے لاتھے وے بکسا۔ ݙیکھ گھنو۔ ہݨ جئیں رکھے، اوندی ذہنی کمزوری ہے۔ اگر کوئی ڈھے پوے بکسا، ایندا نقصان تھیا ونڄے، کوئی فائدہ ہے؟ ہاں اوئے، تیں رکھے؟ اے توں رکھے وی؟ اچھا، اندھاری رات فل ہوئی ہے، لیکن رات کینی ڈٹا تے ویندا کݙے ہی نہیں وے۔ ہک کھمبا ہے تاں تقریباً 8، 10 بلکہ 12 میٹر ہے۔ تے ساݙا میٹر ایندے چ کیڑھا، تہاݙا کیڑھا میٹر ہے؟ ساݙا؟ ہاں۔ اے والا میٹر ہے۔ اے والا میٹر ہے۔ تے چیک کروں کتنا چلے ودن۔ 38 یونٹ چلے کھڑن تہاݙے۔ تے میݙا اے والا میٹر ہے۔ اے والا۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں حسین نیاز احمد تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی مڈھا 88۔ تے اڄ اساں ویندے پئے ہیں کتھاں؟ منڈی۔ کیڑھی؟ سبز منڈی۔ سبز منڈی بالکل ساݙے گھر دے ادھا کلومیٹر دور ہے پئی، تے اساں حالی اپݨے محلے وچ ودے ہیں۔ محلے وچوں نکل تے ول منڈی وچ پئے ویسوں۔ تاں اس ٹائم ٹائم تھیندا پئے ساݙے کولوں 7 دا۔ 7 دا میں موبائل تے رہندا، تیݙی ڳالھ میں منیندا کائنی، توں مریندا زیادہ۔ کائنی کول میں۔ آکھ ݙے۔ ہاں۔ اچھا، جو ٹائم تھیندا پئے ساݙے کولوں، بلکہ بیٹری کوئی نہیں۔ دوستو، بٹھا کھڑے وے ݙیکھ گھنو، سامݨے بالکل دور ہے پیا، تاں ایکوں مریندے پئے ہیں زوم۔ واہ اے، ویو چیک کر بٹھے the view کتنا۔ ݙیکھو ویور، اساں زوم کیتی کھڑے سے، بٹھا بالکل ساݙے قریب آیا کھڑے وے۔ او اتھے کھڑے وے تھیا۔ تاں ایݙو ٹائم ویندا پئے وے، جتھوں ٹائم ویندا پئے، اتھوں کر اساں لنگھݨے۔ سݨا، سردی ہے۔ سردی دا ول نہ پچھ۔ سردی ہے پئی ویور، اس ٹائم ساݙے کولے فل ٹائم سردی ہے پئی، کیونکہ تہاکوں پتہ لڳدا پیا ہوسی کہ موسم فل ٹھڈا ہے پیا، کتھوں اڄ دھپ دا نام و نشان ہی کوئی نہیں۔ تاں ایݙو ویندا پئے وے 26 ویرل ٹرالا، تاں بالکل سامݨے روڈ پئے، ایں دکاناں دا پچھوں منڈی ہے وے پئی۔ تاں ایݙوں چاچا ریڑھا لݙی آندے سبزی دا منڈی دے وچوں۔ اچھا، ویسے آپت دی ڳالھ ہے، آصف شرم، اساں ݙوہیں بندے منہ ہتھ کینسے دھوتی ویندے۔ میں تاں دھوتی وینا۔ کوڑ مریندا پئے وے، 2 وڄے ڳئے، چاول چھولیں دی ریڑھی لیندے۔ تے میں ملا دھو تے وینا نا۔ کہنا، کہنا، ایں منہ کائنی دھوتا۔ میں آپ ہی کوئی نہیں دھوتا، تے شکلوں تاں پتہ لڳدا پیا ہوسی۔ اڄ منڈی وچ ویندے پئے بغیر ہتھ منہ دھوتے ہیں۔ میں یار دھوتی وینا۔ چٹے ݙینہہ کوں کوڑ ماری کھڑے۔ ایݙو جوان فل سبزی دا ریڑھا لݙوائی ویندے وے۔ ایندے اچ ہن وے کدو، ٹماٹر، بند گوبھی، فل رینگدا ویندے وے۔ شکلوں خاں اڄ تاں ول ریڑھا لݙوائی ویندے آئے۔ ہاں۔ چوکھے نال لݙوائی ویندے۔ 550 روپے۔ 500 نال شکلوں خاں ریڑھا لݙوائی ویندے۔ واہ بھائی واہ۔ تقریباً ہک گٹو ہوندے وے 500 روپے دا سبزی دا، تے اے آہدے میں پورا ریڑھا 500 روپے نال لݙوائی وینا، کوڑ مریندا پئے۔ تے انہیں کیتے تیرے دا شاپر بس۔ تے ریڑھا باقاعدہ ٻہہ تے آئی، او اساں ایویں دھکی کھڑے ہاسے تہاکوں۔ اچھا، وزن کتنا ہوسی تقریباً انہیں کھیریں دا؟ 5 کلو پکا ہے۔ 5 کلو؟ ہاں۔ 5 کلو تاں نہیں لڳدا، میرے کو تقریباً 3، 4 کلو لڳدے۔ ملا کتنے دا؟ سچ سچ کوڑ نہ ماری۔ 150 روپے دا۔ 150 روپے دا۔ تقریباً ول ہوسی 5 1 کلو ہوسی۔ ساݙی سبز منڈی نکڑی جئی میں چھوٹی جئی ساری ہے۔ یا ایویں وڑو تے یا ول ایویں نکلے آؤ۔ کھیرا بھائی ڳالھ کہہ، کھیرا آخری ہے۔ طوفانی کھیرا ہی کوں آہدے وے۔ اے انہیں ورائٹیاں ہوندین۔ ہاں۔ اے طوفانی کھیرا ہے وے۔ پر بھائی مزے دی ڳالھ ہے، تہاکوں میں ڈبل پارٹ ݙکھاواں، بالکل ہکی شکل، سیم ٹو سیم۔ اے ݙیکھ گھنو۔ اے ݙیکھ گھنو۔ ہک منٹ کھڑ، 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 کھڑ۔ ایندی شکل ݙیکھو، ایندی شکل ݙیکھو۔ تساں ݙوہیں کیا تھیندے وے؟ بھرا۔ توں؟ تساں ݙوہیں کیا لڳدے ہک ٻئے دے؟ بھرا۔ اے بھرا ہن وے، بستے ہکو جہے اور انہیں دا لباس ہکو جیہاں، شکل انہیں دی پیاری پیاری ہکو جہی، ݙیکھ گھنو۔ ایویں تاں ڄمے کٹھے آوے۔ کٹھے آسے۔ اے پچھے ڄمے۔ اے پچھے ڈھٹھا ہے، توں پہلے ڈھٹھا میں۔ ہیں؟ میکوں تاں ایویں پتہ لڳدے کہ تساں ہک جوہار ڈھٹھے ہوسو۔ ہک جوہار ڈھٹھے آوے۔ ہاں۔ پہلے کیڑھا آیا ہئی؟ پہلے اے ڈھٹھا ہئی۔ کانا، پہلے وݙا۔ اچھا، وݙا او ہے، تہاݙے چوں وݙا کیڑھا، چھوٹا کیڑھا ہے؟ چھوٹا ہے۔ اچھا۔ چلو ٹھیک ہے، ونڄو، سکول ویندے پئے وے؟ شاباش، خیال کر کے ونڄے اپݨا، ٹھیک ہے؟ زیانے نہ کرے، کہیں دے سٹے شٹے نہ پٹائے چوری، ٹھیک ہے؟ ہولے، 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 ایݙو، ایݙو، وچ، وچ پئے۔ تیکوں پتہ کائے نہیں، اتھوں افسر لنگھدے پئن۔ پہنچے ہیں اساں اس ٹائم اپݨے محلے دے وچ، تاں گھر پتہ کیا آکھݨے؟ ہاں۔ ساکوں ملے وے ایک کھیرے دا شاپر 150 روپے دا۔ اساں گھر ونڄ آکھݨے، ساکوں ملے 350 روپے دا۔ ہاں۔ ٹھیک ہے۔ تے کتی پیسے؟ 200؟ 200 پیسے۔ 200 والا اساں اپݨی جیب خرچہ رکھسوں۔ ہاں۔ ٹھیک ہے۔ ہاں، اللہ دا بندہ، مہنگائی دا دور ہے، تھوڑا بہت میں لاوݨا پوندے، قینچی شینچی مارݨی پوندی ہے، سمجھا کرو بھلا۔ اے جھنڈا پی ٹی I دا ساݙے گھر دے وچ لڳا کھڑے وے۔ تاں اے ہن پئے ساݙے مکان۔ تاں رستہ اتھوں کے رہے وے پیا غریبیں دا۔ اے میݙے کچے گھر ہن۔ ایݙو سئیں بھتریجا میݙا صبح صبح دا ناشتہ کریندا پیا۔ اے تندور دی روٹی ہے وے ٹھنڈی ٹھنڈی، تاں ایݙو ہے وے ٹنڈے دی بھاجی۔ سویر دا ناشتہ کر لے بیٹھے ہیں۔ تے توں روزہ نہیں رکھ سڳدا، اللہ دا بندہ، روزہ تے رکھیا کر۔ ارے میں یار کوشش کیتے میں، لیکن میرا ٹائم نہیں ملا، منٹ پئن 5۔ اچھا۔ یار میں ول کیا کر سکدا؟ او ایویں نیت ݙیویں آ۔ ایویں پاݨی دے۔ پاݨی تے گزارا کریں آ۔ خیر میں ول بکھ مر ونڄاں۔ اچھا، اچھا۔ چلو ول کر ناشتہ۔ ساکوں تاں روزہ ہے۔ اے تاں میکوں سمجھ آندی پئی، اے ہے وی ٻیر، ٹھیک ہے نا، اے وی سفیدہ ہے وے پیا۔ تے جیڑھی اے ٻوٹی تھئی کھڑی، ایندا میکوں سمجھ نہیں آندی پئی، اے کیڑھی شے دی ٻوٹی ہے وے پئی۔ ویورز کمنٹ کریسو، تہاکوں پتے وی ݙکھلا ݙیواں، اے ݙیکھ گھنو، اے کیڑھی شے دی ٻوٹی ہے وے پئی۔ بھیجن، ٹھیک ہو، خوش ہو، تکڑے۔ تو اے آلی لائٹ وی لڑکی کھڑی ہے، پتہ نہیں ݙو نمبر ہے نا، رولا کیا ہے بھئی۔ اے آلی وی تلے آئی کھڑی ہے، لڑکی کھڑی ہے۔ ہک بھئی اے وی لڑکی کھڑی ہے اور اے وی تھپ۔ اساں ٻیٹھے ہیں چاچا بھتریجا، اے بھتریجا تے میں چاچا ہاں۔ رضائی وچوں ہݨ اٹھدے پئے، اکھیں شکھیں ملیندے پئے۔ رات ساݙے نال ناانصافی تھئی ہے۔ کیونکہ موسم راتی ہئی خراب، سارے پئے ڳئن اندروں۔ رات جیڑھا مچھر ہئی نا، ساکوں ایویں ݙنگے سی تاں حالی تک ایݙے نشان کھڑن وے مچھر دے ݙے۔ اللہ دا بندہ لہو لوہان تھی ڳئے، اتنی مچھر ہئی۔ اچھا۔ ہاں، ساری رات ساکوں چاچو نندر آئی ہے؟ ہیں؟ ساری رات ساکوں نندر کائنی آئی۔ تے ہر کوئی پئے ڳئے اندروں تے ساکوں راہ سٹے نے ٻاہر۔ پئے وے سامݨے بھٹھا دوبارہ مرمت تھیندا پئے۔ تے اساں چاچو تے میں اے ٻیٹھے ملک احسن تے اساں ہݨ شارو شاج مالو اٹھایا نے افطاری دا سامان گھنݨ ڳئے ہاسے تے ہݨ ویندے پئے ہیں گھر تے فی الحال رستے اچ ودے ہیں۔ میرے گاؤں کی شام۔ میرے پیارے ویور، اڄ دی خوبصورت اور چھوٹی سی ویڈیو دا اتھائیں کریندے پئے ہیں اینڈ۔ ویڈیو اچھی لگی ہو تو ضرور میرے چینل کو سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کر دیجیے گا۔ آپ کا بہت بہت شکریہ۔